Şabaşa diyar ya bravê Murad Murad Tekin her bijî kêfa şadabî. 200 dolar kirin diyarî mexsûs selametî na ser û minê guwendî. Mexsûs selametî na xsa qela rûdistêna duwatê kulle cimata hazir. Ku heqê Evdil Başerê pê neketiye. Tevay mêvan û cîrana. Gelek gelek spas. Niyeka davatê çoker. Çoker niyeka davatê bigirne guwendî. Mala min bijî. شباشا دیاریا کرما مازا و خانم شانزری هنگ بجی که خوش شدابی سرخات را خیر حسن هم میوانا سرخات را پیروز ماجا بی گوزاوا رضا گواندی 1 میلیارد کردیار گله گله سپاس. بخبراوی وحيرا نمنا جاهلا. جاهل دیگه کدواتی سایز دقیقی گلی جاهل کنین یک کدواتی با تو کم بچه که ما قامر ویده بلا تنی قامر راجی ببینین زحمت نبی. بخبراوی در بله شما دیاریا برای ارکان ارکان چاپراس اندام یوسف پرودکسیون سرخواد را پیروز باجا میگوزاوا سرخواد را رضا گوانده خیراتنا تمام میوانا آق سقل رو دوستنا دعاتی 5 میلیارد گرین دیاری گله گله سپاه بشه باشه دیاریا برای ارکان چاپراس. سزرو سزرو سامی کارادریس. شما شجاعا برخانه زما سرکان دلو سرخات را سرخات را پیروز ناجا بیگوزاوا سرخات را رضا گواندی 500 میلیون گردیاری گله گله سپاس. شما شجاعا همون مرکای سرخات را دوست خود دوست عزیز عمر مزیری سرخات را اندام کامران میده و روسی ها ساکی فیضی دمیر اجوی تای ارکان چاپراس تفای میمان و جیرانا 1 میلیارد گردیاری گله گله سپاس. Bavê Ferhat 1 milyar kir diyarî gelek gelek spas. Şabaşa diyar bravo. Şabaşa diyar bravo Siha Sakin. Serhat Rahir hatına. Andamı yüksek prodüksiyon Erkan Çapraz ve ekibavi. Serhat Rahir Uzarca Nikozavi. 1 milyar kere diyarı gelene gelene spas. Leha, leha bravo. Yürü. Sevim Tekin سرخات را و خیراتنا توای میمانا سرخات را پیروز دار و نیکوزاوی 1 میلیارد گرد دیاری گلک گلک سپاس شباش دیاری ها جهاد زر سال سرخات را خیراتنا توای میمانا پیروز دار و نیکوزاوا سرخات را خیراتنا همه میمانا 1 میلیارد گرد دیاری گلک گلک سپاس شباش دیاری ها برای اوغور اوغوز سرخات را حواله یونس ساکین مخصوص سلامتی ناصر حواله یونس ساکین و حق عبد البشر بینکت 1 میلیارد گرد دیاری گلک گلک سپاس.